اسلام عليڪم سنڌي انفو جي نيو ويڊيو سان گڏ آئون آهيان عبدالقيوم. دوستو اڄ جي ويڊيو جو ٽاپڪ آهي سکر. هن ويڊيو ۾ توهان کي سکر جي دلچسپ معلومات ڏينداسين جنهن ۾ سکر جي تاريخ، سکر جون مشهور جايون، سياست، زراعت ۽ گهڻو ڪجهه سکر بابت ٻڌائينداسين. ويڊيو کي لائيڪ ڪندا ۽ چينل کي سبسڪرائيب. اچو ته ڏسون ٿا سکر کي. لفظ سکر جو مطلب آهي آرام يا سڪون. سکر ضلعي ۽ ڊويزن جي حيثيت رکي ٿو. ڪراچي ۽ حيدرآباد کان بعد سکر سنڌ جو ٽيون نمبر وڏي ۾ وڏو شهر آهي. هي شهر آبادي ۾ پاڪستان جو ٻارهون وڏو شهر آهي. 1901 ۾ سکر کي ضلعي جو درجو مليو. ان کان اڳ سکر شڪارپور ضلعي جو حصو هيو. سکر ضلعي جا پنج تعلقا آهن، سکر، نيو سکر، روهڙي، پنو عاقل ۽ صالح پٽ. سکر شهر سکر بيراج جي ڪري تمام گهڻو مشهور آهي. سکر بيراج دنيا جي سڀ کان وڏي آبپاشي سسٽم کي ڪنٽرول ڪري ٿي. ان جي تعمير 1923 ۾ شروع ٿي ۽ 1932 ۾ مڪمل ٿي. دوستو سکر تيزي سان ترقي ڪري رهيو آهي. هتي سيمينٽ، کنڊ، گيهه، ڪپهه، ڪڻڪ، چانورن ۽ بسڪوٽن جا وڏا ڪارخانا آهن. چوپائي مال توڙي اناج جي وڏي منڊي آهي. سکر شهر روڊ، ريل ۽ هوائي رستي سڄي ملڪ سان ڳنڍيل آهي. تازو ئي سکر کان ملتان تائين موٽر وي به ٺهي ويو آهي. سکر ضلعي جي تعلقي روهڙي جي ريلوي جنڪشن ملڪ جي ٻيو نمبر وڏي جنڪشن آهي. تقريبن هر ريل گاڏي توهان کي روهڙي مان ملي ويندي. سکر ضلعي جي تعليمي صورتحال به بهتر آهي. هن ضلعي ۾ ست ڪاليجون آهن. هڪ law college, Sukkur I B A university ۽ Ghulam Muhammad Khan medical college به آهي. ۽ ٻيا کوڙ ننڍا وڏا نجي ۽ سرڪاري تعليمي ادارا آهن. سکر ضلعي جو تعليمي بورڊ خيرپور، نوشهروفيروز ۽ گهوٽڪي تائين آهي. دوستو جيڪڏهن توهان جو سکر اچڻ ٿئي سکر ضلعي جي مشهور ماڳن ۾ توهان هي گهمي سگهو ٿا، اروڙ، معصوم شاهه جو مينارو، ستين جو آستان، درياهه جي ٻيٽ ۾ قائم ساڌ ٻيلو، لبي مهراڻ، سکر بيراج ۽ لينسڊون برج. لينسڊون برج جنهن کي ايوب پل به سڏيو ويندو آهي. هي پل سکر ۽ روهڙي کي پاڻ ۾ ملائي ٿي. پهريون ڀيرو جڏهن ان تان ريل جي انجڻ کي گذارڻو هو ته ڊرائيور انڪار ڪيو. بعد ۾ هڪ شيدي جمالو ان حامي ڀري ان پل تان ريل گذاري. موٽ ۾ کيس انعام به مليو ۽ قيد مان آزادي به ڏني وئي. تڏهن جمالو جي زال هي سهرو چيو، منهنجو کٽي آيو خير سان سکر واري پل تان هو جمالو. بعد ۾ اهو سهرو سنڌ جو قومي راڳ بڻجي ويو. زراعت جي اعتبار سان سکر کي ڏسون ته سنڌوء جي ڪري هن ضلعي ۾ پاڻي جي کوٽ نٿي ٿئي. سکر ضلعي جي زمين زرخيز ۽ آبادي لائق آهي. هتان جي مکيه فصلن ۾ ڪپهه، چانور ۽ ڪڻڪ وغيره آهن. هتي ڪيلن ۽ کجين جا وڏا وڏا باغ به آهن. سکر جي کجي پوري دنيا ۾ مشهور آهي. سکر ضلعي جي سياست جي ڳالهه ڪيون ته هتان اين اي 206 تان Syed Khurshid Ahmed Shah M N A آهن. اين اي 207 تان Noman Islam Shaikh M N A آهن. ايم پي اي هتان پي ايس 22 تان Ikram Ullah Khan M P A آهن. پي ايس 23 تان Awais Qadir Shah M P A آهن. پي ايس 24 تان Syed Farooq Ahmed Shah M P A آهن ۽ پي ايس 25 تان Nasir Hussain Shah M P A آهن. سکر ضلعي جي موسم اونهاري ۾ تمام گرم ٿئي ٿي ۽ سياري ۾ گهڻي ٿڌي رهي ٿي. اميد آهي دوستو سکر جي دلچسپ معلومات توهان کي پسند آئي هوندي. وڊيو کي لائيڪ ضرور ڪندا ۽ چينل کي سبسڪرائيب. هن وڊيو کي توهان پنهنجي دوستن سان واٽس ايپ تي شيئر به ڪري سگهو ٿا. هن وڊيو هيٺان توهان کي شيئر جو آپشن ملندو. ملنداسين اڳلي وڊيو ۾ الله حافظ.